اگه سال 90 1 میلیون تومان ارز بیت کوین رو می‌خریدی الان 720 میلیارد تومان میشد. اگه سال 94 1 میلیون تومان رو اتریوم می‌خریدی الان 60 میلیارد تومان میشد سرمایه. اگه سال 99 یعنی همین 4 سال پیش 1 میلیون تومان رو ارز سورانا می‌گرفتی الان میشد 1 میلیارد تومان. اگه همین پارسال سال 1402 1 میلیون تومان رو ارز نوسانا میگرفتی الان میشد 600 میلیون تومان. الان چی بخرم که تا آبان ماه یه سود خیلی خوب بگیرم؟ پیج رو فالو کن، کلمه آبان رو توی کامنت ها برام بنویس، توی دایرکت بهت میگم. اگه سال 90 1 میلیون تومان ارز بیت کوین رو میخریدی الان 720 میلیارد تومان میشد. اگه سال 94 1 میلیون تومان رو اتریوم میخریدی الان 60 میلیارد تومان میشد سرمایه. اگه سال 99 یعنی همین 4 سال پیش 1 میلیون تومان رو ارز سورانا میگرفتی الان میشد 1 میلیارد تومان. اگه همین پارسال سال 1402 1 میلیون تومان رو ارز نوسانا میگرفتی الان میشد 600 میلیون تومان. الان چی بخرم که تا آبان ماه یه سود